حتى شي واحد ما طالع لا اتونسيون. ايوا كاينتكم ها هي سي بيان كاينه كلكي. Voilà. Ouais. Ça y est. Bonjour mes stagiaires, bonjour. À tout. On va voir avec vous première séquence du modèle des écrits professionnels. Des écrits professionnels. On va faire une introduction générale. إذا رسائل إذا كيفاش l'objet de ce module est d'assimiler comment écrire un écrit professionnel. Il y a plusieurs types d'écrits professionnels. Il y a le rapport, comme vous le savez, le compte rendu, le procès verbal, etc. Et donc, j'écrivais une petite introduction. L'administration, publique ou privée. هذه الرسائل كتخص بأن الإدارة أي نوع الإدارة سواء كانت publique لا privée a besoin de communiquer. A besoin de communiquer avec les différentes parties. الناس اللي كتعامل معهم avec les différentes parties. Ça veut dire quoi? بأن il faut une communication. علاش؟ لأن إلى a des relations entre eux. عندها العلاقات معها. إذا خصها تكون تكومونيكي. شحال كاينه الأنواع الكومونيكاسيون إما أورال ولا إكري. حنا نشوفوا هنايا في هذا الموديل إكري يعني شي حاجة avec justification. إذا avec les différentes parties. أعطيني un exemple ديال les parties يعني الناس اللي كتعامل معاهم. تقدر تكون البنكة، تقدر تكون لاسيورونس، تقدر تكون واحد الفورنيسور، واحد الكليون، ان تيرس نقول اون بيرسون كيلكون يعني عندها اون كومونيكاسيون. علاش عندها ريلاسيون؟ لان لابد خصها واحد كتعامل معاهم. علاش؟ لان لادمينستراسيون سي ان سيستيم اوفير. شني واحد السيستيم اللي اوفير الى دي ريلاسيون عندها مع العلاقات. كاينه العلاقات اذا عندها العلاقات. اذا لي ديفيرون بارتي قلناها بحال لا بنك بحال لاسيورونس بحال لي تيغ. كار بينما حنا لونتربريز اذا حنايا عندنا لونتربريز حنا نكونوا خدامين في لونتربريز. هي هاد لونتربريز عندها العلاقه مع لي بارتي مع الفورنيسور مع البنك مع الكليون. الى بوزوان ديال اش؟ الى بوزوان ديال اون ريلاسيون. اذا باش تقرب هاد لا ريلاسيون باش تكون لا ريلاسيون بيرتينون il faut communiquer. اذا كار par exemple quel que soit son type d'activité qui met le type d'activité واش industriel ou la commercial ou la agricole etc. 6 dimensions. شنو 6 dimensions? La taille de l'entreprise واش petite ou la moyenne etc. ou la taille sa taille شنو معنى la dimension sa taille la taille l'entreprise doit tenter ou doit rentrer avec les tiers, entrer en relation avec qui? Avec les tiers. لابد خصها تدخل في العلاقات. هذه première idée.
إذا حنا شنو عندنا؟ ما عندناش لا كومونيكاسيون اورال، عندنا لا كومونيكاسيون إكريت. إذا لا كومونيكاسيون إكريت باش تكون بيرتينون خصنا تكون عندنا لي دوكيومون. فين تكون؟ إذا حنا سيبور. باغ اكزومبل حنا لا فوي باش نكتبوا لا دوموند، وإلا كانت انفورماتيزي خصنا تكون عندنا اورديناتور. إذا هادو كيتسموا لي ديفيرون دوكيومون ادمينستراتيف. إذا لا كومونيكاسيون إكريت، la communication écrite se concrétise par les différents documents. Documents, bien sûr, administratifs. Et donc, je donne des exemples. Lettre. Et donc, c'est un document administratif. Qui a un rapport. Et qui est اجتماع ولا qui est سفر. خصك تكتب un rapport. Par exemple, كتحضر شي اجتماع خصك تعطيه une note, des notes. ربما تعطيه في واحد الاجتماع، ربما تعطيه كونت روندو. وملي كيكون اجتماع كيتعلق ببعض الاجتماعات، بعض لي زونسومبلي في المجالس ديال الشركه، كنكتبوا ما كنسميوهاش النوت، ما نسميهاش رابور، نسميها بروسي فيربال. ديك التقارير اللي كنكتبوا كيكون خاص بالاجتماع ديال الشركه، ما كنسميه بروسي فيربال. هذه دوزيام ايدي. إذا في لونتربريز عندنا دي كومونيكاسيون انترن يا ولا، بحال اللي عندنا لا كومونيكاسيون اكسترن. عندنا كومونيكاسيون اكسترن ça veut dire avec l'extérieur, avec les différentes parties، الناس اللي كتعامل مع الشركه. في نفس الوقت عندنا كومونيكاسيون انترن. هاد الكومونيكاسيون انترن كاينه دو تيب. كاينه كومونيكاسيون اساندون، إذا كتجي من لوفريي باغ اكزومبل لشي شاف بيرسونيل باغ اكزومبل، وكاينه من الشاف بيرسونيل لوفريي. إذا وحده طالعه وحده هو هاد لا كومونيكاسيون. ملي كيبغي رئيس الشركه يأوغمونطي لو شيف دافير، كيامر الناس اللي تحت منه اللي كنسميهم لي سوبوردوني بان يأوغمونطي لو شيف دافير. إذا يتهود. ملي كيكون واحد المشكل باغ اكزومبل ولا شي حاجه، إذا كتكون كومونيكاسيون descendant. Et donc j'écrivais les relations au sein de l'entreprise. Le micro. Et dans les relations au sein de l'entreprise s'établissent باش كتكون entre les différents du personnel. العلاقات بين les différents personnels selon الفرق بيناتهم selon en utilisant le support, يعني هو le document, le support de communication interne اللي فيها قلنا ascendant descendant suivant le sens.
suivant le sens. Je résume les différents supports de communication. Et donc, on a un descendant ou ascendant. Et donc, je donne des exemples dans un tableau. Et donc, il y a un descendant. Et donc, je donne des exemples. شنو descendant كتهود اذا كيعلمنا كاينه une note اللي كنسميها d'information note d'information قلنا تبديد لوري ولا شي حاجه يخبرنا اذا شنقولوا سميت هذا السيبور note d'information. Deuxième chose كاينه la note de service هذه مفهومه خدمه. La note d'instruction. تعلم instruction ما جام instruire. دابا ماشي نشوفوا un autre type de support de communication ascendant. Ascendant. إذا شنو نديرو؟ Le compte rendu. Le compte rendu شكون اللي كيديه؟ chef. Le compte rendu. Un autre exemple, le rapport. Deuxièmement, le compte rendu. Le compte rendu. Le procès verbal. Voilà, c'est un support de communication verbale. Après cette introduction, on va entamer les différents écrits. D'abord, les différents écrits ونشوفوا leurs caractéristiques. شنو هي المميزات؟ إذا j'écrivais grand 1 écrit grand écrit professionnel et leurs caractéristiques. Et d'après la réalité, il n'existe pas de classification unique, mais qu'il y a un تقسيم من هاد les écrits professionnels officiels. إذا كل واحد كيفاش كيكلاسي هاد les documents, هاد les supports ديال communication. كل واحد كيفاش كيكلاسي. إذا j'écrivais cette idée, il n'existe pas de classification officielle des écrits professionnels. Des écrits professionnels. Et donc, pour beaucoup, d'une façon générale, les documents, les écrits professionnels, هما واحد البرودوي اللي كديرها الإدارة. Les institutions عليها بعض الخطرات كنطلقوا عليهم les écrits institutionnels. علاش؟ لأن هاد les écrits sont produits
pas les institutions. Les organisations, de façon générale, on parle des institutions. Et donc, pour beaucoup, il s'agit surtout de documents produits dans les institutions. Produits dans les institutions. Donc, on a des institutionnels. إذن هذه بروميير إيدة. إذا شقلنا إن إذا ما كاينش واحد تقسيم معين، إذا كل واحد إذن وفي الآخر كنسميوها دي زيكري انستيتيسيونيل. ولكن دون فاسون جينيرال كاينه واحد الكلاسيفيكاسيون اللي كيتعامل مع كلشي. جو بروبوز maintenant واحد الكلاسيفيكاسيون. إذا جو فو بروبوز donc واحد تقسيم un regroupement qui montre qui يعطينا اتساع المجالات بانه كاين بزاف ديال لي زيكري انواع لي زيكري بروفيسيونيل دو توت l'étendue اتساع contenu que vous êtes amené à rencontrer ou produire dans votre métier futur, Inch'Allah. إذا il y a plusieurs. إذا نبروبوزي لكم واحد التقسيم اللي غادي ينفعكم في لافونير ديالكم في الخدمة ديالكم. إذا دو بوان. بروميير تيب كاينه لي كوريي، هذه كتفهموها لي كوريي ادمنستراتيف. بحال اكزامبل لي ماي كتفهموها لي ماي نوت دو سيرفيس par exemple CV, lettre de motivation. إذا فين داخله في لي كوريي ادمنستراتيف lettre de motivation etc. Je donne un autre, les documents de communication. Exemple, le bulletin d'information,
bulletin d'information. Par exemple, journal et magazine d'entreprise. هنا بعض الشركات عندها الجورنال وعندها المجلات. et magazine d'entreprise. واخيرا وماشي اخيرا كاينه communiqué et dossier de presse, etc. Je donne un autre, les contenus web. Les contenus web. Exemple. Article blog. Article blog. Même c'est mieux. Article blog. Exemple. Page d'internet. Page, c'est mieux, page de site internet. Un autre exemple. Publication de réseaux sociaux. Facebook. كاينه نيوز ليتر etc. اخيرا وماشي اخيرا راه شفتوها لي دوكيومون كوميرسيو. لي دوكيومون كوميرسيو راه مفهومه كتلقاوها في القهاوي في الحوانات في السوبر مارشي. لي بروشور هذه كتسمى دوكيومون كوميرسيو. سي ان تيب دو كومونيكاسيون. كاينه دي بليون. كاينه بلاكيت دونتربريز. etc. أخيراً كاينة لي زيكري سيانتيفيك. إذا لي زيكري فرضاً chaque entreprise ملي كتبرودوي ان برودوي داك لو برودوي كاين لي كونستيتيون اللي كنسميوها فيش تكنيك. فيش تكنيك كاينه كيفيه الاستعمال مود دومبلوا اكسيتيرا. دابا نشوفوا كران ا لي زونجو. اذا عندها لي زونجو ديالها فرضاً كاينه لو سافوار. خلينا نعرف. إذا باش تعرف شي حاجة خصها un type de communication, de savoir, de transmettre quelque chose. كاينة transmission, etc. J'écris cette idée, après j'explique les autres. L'écrit professionnel. Les écrits professionnels a des enjeux de savoir, premièrement. Deuxièmement, de pouvoir, parce que c'est un ordre, pouvoir de transmission. D'identité.
المعرفة de reconnaissance. إذن هادو les principaux enjeux des écrits professionnels. إذن عندها un objet social. عندها l'objet social. J'écris ça. Le travail social. Le travail social est un travail dont l'écriture constitue l'une des dimensions essentielles ضرورية ويومية et quotidienne. هذه العلاقة السوسيال باش كنعبر بها هي l'écriture, la relation est objet d'écriture. Voilà. Et donc, je résume ça. Les enjeux, je le divise en deux. La première, c'est, je pense, c'est enjeu contractuel. إذن شنو contractuel شنو الضوء ديالها essai de preuve. إذا إلا وقع واحد الليتيج كتكون هي دليل. إذا ليكري في هذه الحالة ليكري comme preuve. En cas litige. Il y a la première enjeu. Qu'il y a un autre enjeu, c'est d'image. Soit enjeu d'image. إذا في هذه الحالة l'image بأن l'écrit الكتابة كترفليتي لا كاليتي دو طرافاي. إذا كان لو طرافاي ديتي مزيان داك ليكري داك الرابور اللي تكتب ولا لا نوت ولا اللي تكتب دانفورماسيون لو تيب كيرفليتي لا كاليتي دو فو طرافاي. هي اللي قلت لكم كيعطي ليماج عليه دابري ليد دو موتيفاسيون تعطيني اون فيو على لا كاليتي ديالك لا كاليتي دو لا بيرسوناليتي. تقدر تعطيني في هذه الحاله لا بيرسوناليتي الشخصيه ديالك من خلال ليد دو موتيفاسيون من خلال الكتابه نقدر نحكم عليه. اذا سي ان انجو ديماج. اذا quel que soit le destinataire, quel que soit le destinataire, quel que soit le destinataire, شنو المعنى ديالها؟ Je donne un exemple. Chef, par exemple, hiérarchie. قريتوها هو الرئاسة الرئيس راس الحلبة نقولوا. إذا شيف هيرارشيك أو كولابوراتور اللي كيتعاون معك. ولا الكليون. إذا في هذه الحالة هادو سو سون دي زيكزومبل. ليكري reflète la qualité
la qualité du travail. هذوما les enjeux. D'abord, on a plusieurs types de documents. On a les documents externes, les documents internes, les documents ascendants, les documents descendants. D'abord, on a comment choisir. أنا باغي نكتب شنو النوع اللي ناخذ واش نكتب لا دو موتيفاسيون. إذا comment choisir. إذا خنا لي كريتير دو شوا واش نكتبوا لا نوت دو سيرفيس اكسيتيرا. إذا السؤال اللي كيتطرح دابا بتي A par exemple. Comment choisir le document à écrire ou bien un autre mot à rédiger. إذا كاينه باش نكتب لو دوكيومون ا ريديجي كناخذ بعين الاعتبار بليزيور كريتير هو اون فونكسيون دو الموضوع ونمنا نصيفطو باغ اكزومبل. إذا جيكري سيت انفورماسيون لو شوا d'un document professionnel ou d'un autre واش نختار هاد الدوكيومون ولا l'autre se fait en fonction du sujet موضوع en fonction du sujet à traiter et du correspondant. تصيفطوا المدير ماشي هو الرئيس ماشي هو العميل. في الحقيقة لأن هنا نعطيك une information بأن chaque document عنده مميزات assez propres caractéristiques. qui le distingue اللي كيخالف الفرق بيناتهم هما بلي caractéristiques qui le distingue اللي كتميزو des autres documents. Des autres documents ou qui le rend qui صالح l'objet qui le rendu ou qui le rend c'est mieux plus adapté à un sujet موضوع كان autre صالحنا هذا ما يمكنش يصلحنا واحد اخر واخا لو ميم كوريسبوندونس واخا يكون نفس الرئيس نفس المسؤوليه تصيفط له مرات تصيفط له ان رابور ومرات تصيفط له بروسيس فيربال اكسيتيرا. دابا نشوفوا بتي بي. إذا نشوفوا القواعد المشتركة في هذه الكوميونيكاسيون إكريك. إذا لي ريغل générale de quoi de la communication écrite. إذا
اذا باش نكتبوا هاد لي رابور وهاد لي دو موتيفاسيون، اذا كاينه شي قواعد مشتركه اللي ماشي نكتبوا. اولا حاجه قبل ما نكتب جو في ان بلان وناخذ بعين الاعتبار لما نصيفطو، والمعلومات تكون هيرارشيزي وندعمها، يعني نقدم لي زارغيومون وطبيعه الحال اريسبكتي لي ريغ دو ريداكسيون، ما بقاش نخربق. اذا النقطه بالفصيله بالسوجي بالفيرب بالادفيرب، اذا نكون ميليتي الماده الفرنساويه. باغ اكزومبل انا نجيكري بالفرنسي، يعني اول حاجه اي دوكيومون هنا عنده ان سول اوبجي. اول حاجه خصك تحدد لوبجي. لي دو موتيفاسيون فرضا راه عندها ان سول اوبجي. الرابور اللي نكتبو ان سول اوبجي. اول حاجه في اتونسيون لي زيكزيسيس، في اتونسيون. اذا كتقرا لينونسي مزيان وكتشوف لوبجي وكتشوف نما مصيفطو نمن، يعني لو ديستيناتير. وابري كتهيرشيزي المعلومات اللي تكتب له وتكتب مزيان وتعمل لي زارغيومون، يعني تعمل بوركوا. اجاوب على السؤال بوركوا، يعني تقدم لي زارغيومون. عندك مشكله، عندك شي حاجه، اذا خصنا دي زارغيومون. اذا جيكري سيت انفورماسيون lorsque vous utilisez un style, fais attention, administratif. لأن ستيل administratif ماشي ستيل فرونسيز، ستيل إداري administratif. fais attention. إذا خصك تحترم هادشي. veiller sur les points suivants. تركز تقريبا عندها même signification les points suivants. إذا je commence. إذا شني شكون عندها ان سول اوبجي؟ اذا شنقولوا نو بلو، ما تعددش لي زوبجي، تبقى غير تكتب ملتيبليي لي زوبجي، يعني ان سول اوبجي. دوزيام شوز فير ان بلان. دوزيام شوز توني كونت، ناخذوا بعين الاعتبار لما نصيفطو كونت دو ديستيناتير. hiérarchiser les informations. نخرجوا les arguments. choisir les arguments. respecter les règles de rédaction. واخيرا غتكون بوليتيس، تكتب احتراما. بوليتيس كنقولوا choisir le temps، le وحده temps juste.
غنعطي واحد الرمارك تكون ستيل سامبل ويكون ليفيكاسيتي دو ستيل، ما تقلبش على شي كلمات سامبل، ما تعقدش الامور، ما عندوش الوقت يقرا هو البروسي فيربال ويقرا، كتعطي دون فاسون ريزومي الفكره وتيارشيجي لانفورماسيون وتقدم له لي زارغيومون ريان، ماشي الفايده في الكتابه بزاف. اذا نقولوا نوبليي با تيرام لا courtoisie, la simplicité, et enfin l'efficacité du style. Voilà. Et donc, nous entamons la deuxième partie. Je vous les objectifs des écrits professionnels. الأهداف. إذا كاين الهدف اللي معروف هو نعطي واحد لانفورماسيون. الهدف الثاني نقدر اكسبليكي، نقدر نعطي وجهة نظري وندافع عليها كونفينك، نقدر باش نبيع لي دوكيمون كوميسيون، قلنا لي دوكيمون كوميسيون الضوء ديال الاشهار، اذا باش نبيع، باش نخلي واحد ديالي اون كا دو ليتيج كيكون عندي لا بروف. هادو هما دو فاسون جينيرال هما لي زوبجيكتيف. نقدر نكتب واحد الدوكيمون باش نفيديليزي، باش نحافظ على داك السيد. فرضا وقع لي خطا مع الفورنيسور مع الكليون، انا انتربريز نقدم له الاعتذار. اذا شنو خني سو فورم دان نيكري بروفيسيونيل، شنو كنسميها فيديليزي. اذا لي زيكري راه عندها الاضواء بزاف، عندها لي زوبجيكتيف انفورمي اكسبليكي كونفانك اكسيتيرا. اذا جيكري سيت انفورماسيون. اذا قلنا كرون بي les objectifs. Les objectifs d'un écrit professionnel. Et donc, je donne une autre définition des écrits professionnels. Les écrits professionnels regroupent des textes que l'on peut lire. يمكن نقراوها. Que l'on peut lire et produire dans le cadre du khidma, dans le cadre du travail. Dans le cadre du travail. Et bien, j'explique, quel que soit interne ou externe à l'entreprise, il s'agit surtout, il s'agit seulement, c'est un écrit utile. Il s'agit avant tout d'écrit utile. ليش؟
elle sert à communiquer. À communiquer sur la structure كتعطينا واحد الأخبار sur la structure et ses activités. De manière claire, simple, de manière claire et d'une manière claire, simple, pratique. Et je résume les objectifs d'un écrit professionnel et d'un connaissez les écrits professionnels. Et les écrits professionnels peuvent prendre des formes variées, Ils servent tout objectif de communication précis. De communication précis. Premier objectif, c'est informer. Un autre objectif, c'est expliquer. Un autre objectif, c'est convaincre. Un autre, c'est vendre, par exemple. Un autre, c'est fidéliser. Un autre, c'est le cas de litige, conserver une trace. Garder en mémoire, etc. Ça veut dire quoi de la phrase بأن كل دوكيومون متجه لواحد البوبولاسيون معينه يعني كل اكري بروفيسيونيل ما يمكنش خاصه بواحد لا سيبل خاصه بواحد لا بوبولاسيون ما يمكنش بروسي فيربال نصيفط لوفري بروسي فيربال عمرها ما يتهود لوفري بروسي فيربال كتمشي سوبيريور هيرارشيك ça veut dire il est affecté à un cible هي مجموعه الناس اللي صالحه له cible ciblé ça veut dire كنيش عليها اذا écrit pour ces raisons pour ces raisons l'écrit professionnel s'adaptera toujours à un public cible. Un public cible. وتكون كتقرا il est fait ماشي دارت باش يشوفوها il est fait pour être lu
est compris. Est compris. المجتمع par un interlocuteur. Bien identifié. أي رسالة أي دوكيومون راه كتصيفط من واحد معروف ماشي اللي لونيشان. interlocuteur bien identifié. وأي دوكيومون ملي كنصيفطوه كاينة رياكسيون. غنصيفط يجاوبني نجاوبو. Il y a une interaction. إذا شنديرو dans la plupart des cas il appelle une action en retour. Une action en retour. Ça veut dire تكون عندي une réponse par exemple تكون عندي achat etc. نشوفوا spécificité de l'écrit professionnel خصوصيات. Spécificité de l'écrit, je pense. Professionnel. إذا ما يكونش طويل l'écrit professionnel كيكون قصير. إذا doit être court, précis. وطبيعة الحال facile à lire. كتابة واضحة. إذا l'écrit professionnel ce doit être court, clair et précis. إذا كنسميو هاد الحاجة لو تريو باش لو ليكتور كيقدر يجاوبك. إذا كور كلير اي بريسي ثلاثي كنسميه سي لو تريو. يعني إلا كانوا هادو متوفرين في ليكري بروفيسيونيل سي بيان بور كو لو ليكتور باش السيد اللي ماشي يقرا بور لو pour que le lecteur comprenne يفهم بسهولة. إلا عقدتيها ما يفهمش شنو القصد.
إذن l'écrit professionnel se doit être court, clair, précis. Où est le trio gagnant pour que le lecteur comprenne rapidement. Le lecteur comprenne rapidement de quoi il est question, par exemple. L'un retient facilement les informations. Les informations, oui, je vous. Et agir. Et puisse agir. Puisse agir le cas échéant. Alors, le cas échéant. إذا الحاجة المهمة أن نكريها sous forme spécificité. أول حاجة في ليزيكري بروفيسيونيل كنكتبوا اللوغو ديال الشركة أو اللوغو ديال لادمينستراسيون. إذا كنحترموا داك الشعار باش ملي كنقراو ان écrit بروفيسيونيل كنفهمها من عند من مشى. إذا respecter l'univers graphique. إذا respecter l'univers graphique كنقولوا داك et éditorial. De l'entreprise. إذا أي أنيكري بروفيسيونيل خصها تكون فيها لوغو يعني تريسبكتي داك لونيفير غرافيك ديال لونتربريز باش ملي كنشدوها كنفهموها راه اللي مسيطر علينا فلان الفلاني. يعني الفيزيوال خصو يكون واضح، تكون كلير، يكون سامبل. هادي أنيكري بروفيسيونيل. سي لي مو إلا كانت الكلمات سي لي مو sont importants بحال اللي قلنا. Sachez qu'en communication professionnelle, qu'en communication professionnelle في الرسائل المهنية. إذا قلنا le visuel l'est tout autant.
هو عنده الأهمية. لي تو أوتون. إذا في الرسائل خنا الكلمات وخنا الفيجوال. Ça veut dire quoi؟ خنا ريسبكتيو. إذا كيقول لك ضروري بونسي à respecter تحترم les chartes graphiques الشعارات. les chartes graphiques et éditoriales de l'entreprise. De l'entreprise qui assure toutes deux Joujoum un rôle d'identification d'auteur. يعني نقرا un écrit professionnel كيفهمها شكون سيطالي. un rôle d'identification de l'auteur. De l'auteur. Ça veut dire, هي اللي قلت لكم d'une façon générale j'écrivais ça. يعني تكون في الرسائل البروفيسيونيل واحد اللوغو، واحد اللون، واحد الشعار ديال اللي غيصيفط لنا. إذا ça veut dire un document بلا ما يكتب لنا سميتو ولا الشركة يكتب على اللوغو ديالها. un document qui reprend le logo. Ou le code de couleur. يعني كاين بعض الشركات معروفين غير باللون. ولا واحد الشعار يكون ديجا د لا ناتور كنسميوها لا تيبوغرافي. لا تيبوغرافي كاين اللوغو وكاين لا كولور وكاين لا تيبوغرافي. بيان سور هادشي بثلاثه ديال لونتربريز. permet au destinataire السيد اللي كيشدها le destinataire de يعرف. إذا إما de connaître أو لا de reconnaître. عيب واحد النظرة ضيقة عيشوا فيها بعينو كنقولوا بالفرنساوية en التي en un inclin d'œil. عيشوا فيها. عيب واحد عينينا هكا يفهمها شكون اللي سيطالو. كنقولوا بالفرنساوية en un clin d'œil. L'expéditeur du message. Et donc j'explique qu'est-ce que c'est la charte éditoriale. La charte éditoriale définit, qu'en dire,
en fonction du public cible كيديفينا على حساب الشخصيه اللي غنصيفط لها. كيغارونتي quand elle une bonne compréhension du message وكيوحد uniformisme la communication sur tous les supports. Sur tous les supports de l'entreprise. La charte éditoriale définie en fonction du public, qui définit على حساب الببليك وكي garantit المعرفة ديال الميساج على حساب ياش على حساب لي سيبور دو لونتربريز. En résumé la phrase en quelques mots. En quelques mots, on peut vite savoir exemple à qui on a affaire, à qui par exemple on a affaire شنديرو كنعرفوا دغيا من خلال لا شارت. إذا قلنا بأن باش هادشي يكون لي زيكري بروفيسيونيل ليزيبل واضح. Enfin, n'oubliez que pour être déchiffré, et compris, vos écrits professionnels doivent être lisibles. Vos écrits professionnels doivent être إذا خصك تستغرب لي باراغراف ولي زانفورماسيون المهمين يكونوا اون غرا اكسيتيرا. إذا دابا نشوف ديرنيير بارتي دي نشوفوا واحد طابلو comparatif des documents administratifs. Il faut l'assimiler mieux
غنصاغبوا لي دوكيومون كوميرسيال وماشي نصاغب واحد طابله كومباريزون بين السيكتور بوبليك والسيكتور بريفي. اذا جو تراس ان تابلو دو 3 كولون. اذا نكتب في دوزيام كولون سيكتور par exemple, bien sûr, secteur إذا أول حاجة نتكلموا ايه ميرسي ميرسي بوبليك. لأن نتكلم على الميساج اللي مفهوم ميساج. لأن بريمير دوكيومون اللي غنستقبلو لا كومباريزون بين السيكتور بريفي لا الميساج. إذا في السيكتور بريفي خصو يكون بريف أول حاجة، وبوبليك كيعطيني ان فورمولير نعمره. هذا هو الفرق. الميساج في السيكتور بريفي تو écrit bref écrit bref. هذه الأولى. طبيعة الحال قلناها خصو يكون ستيليزي بكون اكسيتيرا. تيليغرافيك راه ميساج تيليغرافيك. إذا هذا هو الميساج فين في السيكتور بريفي. إذا نعاود tout écrit bref en style télégraphique. J'ajoute quelque chose يكون مكتوب inscrit sur un post-it. يعني في واحد لو دوكيومون بيان سبيسيفيك ان بوست بالانجلي هادي ايت. ولا في ان فورمولير ولا في ان كايي دو ترانسميسيون. هذا بالنسبة للسيكتور بريفي. ولكن في الببليك دائما خصنا يكون ان فورمولير باش يتنتقل دون فاسون رابيد، ديفيزي دون فاسون رابيد. هذا الكاركتيرستيك ديال الميساج في السيكتور بوبليك. سي ان ايكري، جيكري سا، سي ان ايكري كيمتاز سوسان سو فورمولير. Un formulaire est destiné à être diffusé par transmission rapide. هذه هي بالنسبة la comparaison بالنسبة الميساج بين السيكتور بوبليك والسيكتور بريفي.
وهنايا في الميساج باش كنكتبوه لو بلو سوفون با كوريير. كوريير يعني الميساج كيكتب في الكوريير. نشوفوا واحد كالك شوز. نشوف باش نسمبليفي. نشوف لا نوت. لا نوت شنو هي؟ إذا il est valable pour tout. Il n'y a pas de distinction. ملي كنécrivez la note ouais بين secteur privé ou secteur public, c'est un point commun. C'est un document rédigé en communication interne. Fais attention. ملي نكتب شي حاجة برا ما نقولش la note. Rédigé au niveau de la communication interne, soit في secteur privé, soit في secteur public. إذا نكتب هذه باش تحفظوها باش تأسيميلوها. Document rédigé en communication interne. En communication interne. إذا pas de distinction. إذا كاينة لا نوت وقلنا عاوتاني اش كاين خوت لا نوت دو سيرفيس. نوت دو سيرفيس. إذا لا نوت دو سيرفيس حتى هي ما كايناش الفرق بيناتهم. غنعطي له سي ان دوكيومون بيان سور انتر لأن مجام لا نوت. سي ان دوكيومون انترن ولكن ماشي ديال السيرفيس كامل، ديال وحده، ديال واحد قسم معين. لأن l'entreprise est divisée en plusieurs systèmes. كاين السيستم داشا سيستم. هاد لا نوت دو سيرفيس خاصة بواحد لونيتي ماشي عموميا جميع لي بيرسونيل، متجه من واحد النوع ديال البيرسونيل مكلف بالشخصية. إذا كنقولوا دوكيومون انترن à une unité ou un service. Les consignes de fonctionnement. طريقة الخدمة. De fonctionnement. Le fonctionnement sur une question précise.
إذا نشوفوا un autre chose. نشوفوا c'est un compte rendu. Compte rendu. إذا انت هي عندها لي بوان كومان. إذا ما كاينش الفرق بيناتها كيتيمواني كيشهد. témoigne de façon neutre وحادي d'un événement. événement. نشوفوا un autre. Procès verbal. Procès verbal qui atteste que les faits des Ismisiens sont bien déroulés. Sont bien déroulés tels que consignés. Je vois une autre chose, un rapport. إذا un rapport هو ما كاينش الفرق كي expose وكيحلل analyse des faits. Premièrement, des faits. Puis, propose des solutions aux problèmes. إذن qui proposait au problème. Des problèmes. إذن au problème là. Au problème engendré par ces faits. Engendré par ces faits. Je vois une autre chose, courrière. Une courrière, c'est un message transmis, comme vous le savez, par raison numérique. Par raison numérique. Qui n'a obtenu télécopie. C'est un moyen de transmission. C'est un moyen de transmission électronique, bien sûr.
électronique de documents. نشوفوا un autre. إذا نشوفوا un autre document, on fait la distinction. إذا ما صعبش une lettre d'envoi سبق بعد اللتر الرسائل خصكم تفهموها ضروري. إذا بالنسبة للسيكتور بريفي الرسالة كتعتبر c'est un document le plus couramment utilisé. Le plus couramment utilisé. Pour communiquer par écrit. Par écrit. هذه هي الفرق. وفهنايا في السيكتور بريفي كاين distinguer plusieurs types de lettres. كاينه une lettre de vente, un autre كاينه lettre de motivation. Ce sont des exemples. Lettres de réclamation. Etc. دابا نشوفوا بالنسبة للسيكتور بوبليك. غتنشوف عليا في السيكتور بوبليك ملي كتكون بالليت خصك تكتب جو. فيها اتونسيون. انا الحاجه المهمه ما كيهمنيش راه تكتب الرساله في الدفوار ديالك في ليكزامان غيقول لك اذا الا كانت اون ليت خصك ديما جو. راك جو بورت ا فوت كونيسونس كتكتبوا في ليت دو موتيفاسيون جو بورت ا فوت كونيسونس كو جو سوي فلان فلاني اكسيتيرا. اذا الله يخليك دوكيومون rédigé en forme personnelle. En forme personnelle يعني أنا نكتبها je. إذا في هاد لو تيب د ليتر إذا لا ليتر شنو الدور ديالها؟ لا ليتر sert à communiquer. Bien sûr هما كلهم عندهم الدور de communiquer avec d'autres organismes وماشي ديال لي سيكتور avec d'autres organismes ديال le même secteur. D'autres organismes, ça veut dire du secteur public.
ولا entreprise ولا et des particuliers. Des particuliers. إذا هذه بالنسبة les deux communiqués